هاڻي مان به ڏسان ٿو هن ڳوٺ ۾ ڪيئن ٿا پوڙها عشق ڪن. اهو هجي پپن ڀينڊي مهانڊو. هاڻي چئين ٿو ته ڪنول ٿي ڪوڙ هڻي، ائين نه؟ ڳڙهه ٽٽي گهران ٿو وڃي، ڪرڪي به. بس اڌڙ، جيڪو صاحب پڇئي اهو ٻڌاء. بس هاڻي بس، منهنجو ته عشق پپن سان هجي. هاڻي پپن به عشق آ. هاڻي پپن جو مٿو اپريو پيو اٿئي. اڳٺ وجهڻي مهانڊو اڃا سالگرهه ڪندو اچي، ڄرڪو. وسايان تنهنجو ٿو پاڙو، هڻان ٿو مينهن جو واڙو. وسايان تنهنجو ٿو پاڙو، هڻان ٿو مينهن جو واڙو. توکي اڳياڙي پوياڙي، ڏيندس کير پيو ڏيهاڙي. توکي اڳياڙي پوياڙي، ڏيندس کير پيو ڏيهاڙي. مڙئي ٿورو گهڻو منهنجو روزگار ٿيندو پيو. صبح سانجهي تنهنجو به ديدار ٿيندو پيو. او صبح سانجهي تنهنجو به ديدار ٿيندو پيو. صبح سانجهي تنهنجو به ديدار ٿيندو پيو. مڙ تي مينهن کڙ تي. ڇوري ٻه ٽي چڪر ميڪ اپ ڪري گهٽين ۾ پئي چڪر ڏيندي ته پوء عاشق جو ڏوهه آهي. اسان عشق کان ڪئي سين توبه، اسان موراڳي هي ڳوٺ ڇڏي شهر ٿا وڃون. ڇو؟ بي خبر اونڌو ڪري ماريو اٿن يا؟ خبر پئي اٿئي ته ڳالهه پاڻ وٽ رک. مون کي به ڏسي ۽ پوز پئي هڻي. ههڙا مهانڊا ٿا عشق ڪن. شبنم جي پويان ائين ته لڳو جيئن مٺائي جي پويان مڇيون. وڃ پاڻ کي مڇي ۾ هڻندي ڏسجان. جو عاشق جي منهن تي دانگي ملي اٿئي. چاچو عاشق صفا ويران هوئنگ. ماشاءالله وڏو نور هجي تنهنجي ڊيڊ ڦيڊ جي بوٿ ۾. اعتبار ڪرين تو بن ته سري ئي نه ٿي. غريب ماڻهو پاڳڙي پنڻ وارا اسان کي رنوٽن تي عشق به ڪيو ۽ ننڊا به هڻو خدا جو ڪو موت نه پوي. اڙي رنو ته تان جون سهڻيون اهڙي طرح ته پڙهون ٿا. هاڻي اي هي پئي ٿي پئي. عشق به تنهنجي ڀيڻ سان ڪري پر پادر به توکي هڻايان پئي. پپن انڌو آ. تنهنجو ۽ منهنجو عشق وڏو ڏمر آ. منهنجو مطلب آ ته وڏو امر آ. توسان محبت ڪري منهنجو آنٺو. پاڙي واري ڇوري چلو ڪاڏي ڪئي پاڙي واري ڇوري چلو ڪاڏي ڪئي. سهڻا تنهنجو ڇلڙو پاڻيء ۾، جاني تنهنجو ڇلڙو پاڻيء ۾. پيو پيو نانگ ٺهن نانگ. ڇو ڀلا سرڪار منهنجي منهن ڏسڻ لاء پئسا رکيا آهن ڇا؟ باقي تون مٿان بيهي مکيون ماريندين يا؟ پاڻهي ئي مري ويندو. پنهنجي عمر تي ڏس هليو آهين عشق ڪرڻ. تنهنجي لاء جنگ مان وڃي گوهه جو گوشت کڻي ايندس، ٻئي کائينداسين نه. اعتبار ڪرين تو بن ته سري ئي نه ٿي اعتبار ڪرين تو بن ته سري ئي نه ٿي دلبر جي در تي بيهي انتظار جو پنهنجو مزو آ جڏهن هوء سنڀري نڪري ٿي ته ديدار جو مزو ئي پنهنجو آ. اڃا ڪانه پهتي، الائي اٽو ٿي ڳوهي الائي ڇا، الائي جون ٿي ڪڍرائي. اهي پوڙها کڳي، اڙي ڪنهن کي پيو ڳولهين چڪر بڪر ۾ ڪانه پيو ڳاهين. اڙي ڪنهن جو ديدار ڪندو هجين ٽڦڙي مهانڊا. اڙي ڇا ٿيو آهي منهنجي منهن کي؟ هي جيڪي اڇا وارا ٿوري ٿي نه، اهي رڳو اس تي ٿيا نه. مان مصر جو شهزادو آهيان، مصر جو شهزادو. اڙي وات ۾ هڪ ڏند نه هجئي، هليو آ مصر جو شهزادو سڏائڻ. اڙي ڇو ڏند ڪونهن؟ هي ڏند ڪونهن، هي اڱوٺو آهي. ڇا هي ڏند، هي ڏند ڏس، هي ڪاڻيا ٿا ڏس، ٻڙاندو لڳو پيو آهي، ٻڙاندو، اڃا چوڳو ٿيندس. بس هاڻي بس، وات بند ڪر، ها ٿو ڪچو ڪرين هانء. اڙي ڇو وات بند ڪيان، توهان جي بادشاهي آ يا توهان ملڪ جا والي هو جو مون کي وات ٿا بند ڪرايو. اي هي، اي يار ببن، اڙي هن مهانڊي جي خشبو وڃي تون سنگهه. مون ڍپ باغڙي جي گوهه ۾ به نه هجي. اڙي مان سهڻيء جو ديدار ڪرڻ آيو آهيان. صبح مردان سان کپڙ جو ڏندڻ هنيو ته به، عطر هيڏي بغلن کي هنيو ته به، اهو ڊاڪٽر الائي ڇا اهو چوندا آهن اهو پوٺ پيسٽ اها هنئي ته به ته جيئن مان پنهنجي دلبر کي وڻان. اهڙا مهانڊا سائين عشق ٿا ڪن، اسان هيڏا سهڻا شهزادا وتون ٿا ائين گهمندا، عشق وري هيڙن ڏي ٿو وڃي. اڙي ايڏي پيلن ڪپڙن وارا، تون ڀلا ڪو واندو هين يا ڪو ڪم ڪار ڪونه اٿئي؟ وڃ بابا مهل سان اسان کي سهڻن جو ديدار ڪرڻ ڏي. هل هل بابا هل، تنهنجي هتي جاء ڪانهي، ماڻهو کپن، ماڻهو کپن، تون ماڻهن جي لسٽ ۾ ئي ڪونهي. بابا هي پيلا ڪپڙا پائي وڃ پوء پن. اي عاشقن جو ڪلام ٻڌ، اسان عاشقن جي اوطاق ئي الڳ آ، الائي ڇو. اٽي جي برسات، مينهن جي برسات ڏٺي ٿو پوي، اٽي جي برسات بابا، اها برسات ڪنهن جوڳين بوڳين يا فقيرن تي وڃي وسا، اسان عاشقن تي ڇو پيو وسا. ديدار تان صدقي راحت ملي ٿي درد ۾ مان پيار تان صدقي مان پيار تان صدقي. جهڙي تيري مست جواني تهڙي آ منجهند زباني رهه يار ڪيون پيار ڇڏي وڃان وڃان. هي هڪ ڪير هجو ڪٿان جي مخلوق هجو هي انسانن جو ڳوٺ هجي ويندا هجو ويندا هجو. شبنم تون اسان جي مٿان اٽو هاري هاڻي وري ڊرامو ٿي ڪرين. ڇڏيس نه چئيس منهنجي مٺڙيء کي نه چئيس. اڙي هي اٽو ته ڇا اسان جو اڇو منهن ڪري ڪارو منهن ڪري ڀلي اسان جي مٿان تيزاب هاري اسان کي قبول آ قبول آ. هي هڪ هڪڙي ڏينهن هڪندي به دير نه ڪندي هجان ڪي نه مڙندو هجين ها ڪي تيزاب ٻوٿ تي هاريندي هجان اڳي ئي سڄو ڳريو پيو هجين وڌيڪ پوء ائين ڳرندو هجين جيئن ليلون ڳرندو هجي. اي منهنجي ليلا، تنهنجي عشق ۾ ته مان اڳي ئي ڳري صفائي ڪنگ ٿي ويو آهيان. اڙي تيزاب هاري اڃا مون کي ڳاريندي اچان ها. گنجائش نشت آ. هيلو مسٽر مجنون، ڇڏ پنهنجي هن عشق جي داستان کي. جو مون انڌي کي روڊ ڪراس ڪرائي. مهرباني جي ڪا ڳالهه نه هجي. ادا گلڻ در ته کليو پيو آ تو کڙڪائڻ جي ڪهڙي ضرورت آ. ها در کليل آهي. جي بلڪل. اٿ اٿ گلڻ اٿ سڄو ڪن حال ڪري ڇڏيا هي ڪهڙو حال آ. هل هاڻي هل. گل ڪنهن سان ڳالهه نه ڪجانء بابا مان هن ڳوٺ جو رئيس آهيان هو شيرل وارا نه ڪتي ٽوڪون ڪندا ان کي ڳالهه نه ڪجانء راز جي ڳالهه راز ۾ رهڻ گهرجي ٺيڪ آهي نه گل. رئيس گل نه اهڙي ڳالهه ئي نه آهي مان ڪنهن کي ڳالهه ڪندس ئي نه. آهين ته بڻا گل وات پڄو خيال ڪجانء. السلام عليڪم ساٿيو دوستو مائٽ مٽ سلام عليڪم. وعليڪم السلام گلڻ ويهو ويهو. مان به ويهان نه. باقي تون مٿان بيهي مکيون ماريندي يا ويهه ويهه. يار گلڻ يڪو منهن ڏيکارڻ کان مهانگو ٿئين. ڇو ڀلا؟ سرڪار منهنجي منهن ڏسڻ لاء پئسا رکيا آهن ڇا جو منهنجو منهن مهانگو ٿي ويو آهي. نه بابا ايترو به منهن ڀلو ڪونهي جو تنهنجي منهن ڏسڻ لاء پئسا ڏيونس. يار شيرل تو به گلڻ جي تعريف ڪري صفا 5 فوٽ مٿي ڪري ڇڏيس. اڙي اگر منهنجو منهن ڀلو ناهي ته منهنجا ڪم ته ڀلا آهن نه. ٻين ڳوٺن کان اسان جو ڳوٺ خوشحال آ، ڪير نه چڙي، رڳو محبت ئي محبت آ، پيار ئي پيار آ. هن ڳوٺ جا پوڙها به عشق ۾ صفا انڌا لڳا پيا آهن. ها بابا، نڀاڳو عاشق شبنم جي پويان ائين لڳي پيو آ جيئن ليسوڙي جي گگ وانگر چنبڙي پيو آ. اهو آهي ئي نڀاڳو ائين ٺهيل. جڏهن کان هن جي زال مري وئي آ نه، تڏهن کان اصل بوکلائجي ويو آ. شبنم ڏاڍو ٿي پيستو ڪريس، تڏهن به مڙي ئي نٿو. لڳي ٿو هن نڀاڳي ڏسي ورتو، شايد بيستي نه ٿي وڃي. ڇا انور، توکي به ان ڳالهه جي خبر پئجي وئي ڇا؟ جيڪڏهن خبر پئي اٿئي نه ته ڳالهه پاڻ وٽ ئي رک، ٻئي ڪنهن سان ڳالهه نه ڪجانء. ڇو بابا، ڪنهن کي نه ٻڌاء، اهڙي ڪهڙي ڳالهه آهي جو تون هن کي لڪائڻ لاء ٿو چوينس؟ نه، اهڙي ڪا به ڳالهه ڪانهي ڪا، مان ته چوان پيو. بس بس، ڳالهه نه وڌائج اڳتي، بريڪ تي پير بابا، بريڪ تي پير. اڙي بابا، ڳوٺ جي ڳالهه پيو ڪيان، نڀاڳا وڙهن نه پاڻ ۾، خوش هجن، کلن پيا پنهنجي خرچ تي. هلي پيا پنهنجي خرچ تي کلن، مان ڏيان خرچ کان آڱوٺو.